سوچاں کہ سی ٹی ڈی وڑیں یک دہشت گردیں فورس ءِ توکا صرف روزگار ءُ دو ٹیمے نان ءِ واسطہ شتاں۔ آنا مرچی شرم بیت، مرچی لج بیت۔ بلوچ پہ گژنا بمری، بلے ایشانی ہمراہ مہ بیت۔ بلوچ پہ گژنا بمری، بلے وتی بلوچ ءِ کوش ءِ چی ءِ سرا مہ اوشتی۔ مرچی ما سوریں سلام پیش کناں بالاچ ءِ گوار ءَ۔ آ مرچی آئی ءِ مزاحمت ایں کہ آئی ءَ وتی برات ءِ پرس نہ کتا، بلے وتی برات ءِ لاش پہ بلوچستان ءُ بلوچ قومی تحریک ءِ واسطہ ایر کتا کہ ایشی منی برات۔ او اے لاش نہ آں کہ ما ایشانا لاش گوشیں۔ اے بلوچ ءِ زندگیں مردم بوتگاں، اے ہما ورنا بوتگاں کہ بازاران اش چست کنگ بوتگاں، لوگ اش چست کنگ بوتگاں۔ ایشانا ما ءُ شما لاش نہ گوشیں، اے زندگاں۔ مرچی ما چے کنیں؟ مرچی ما ہما جاگہ نشتگیں کہ ایشی پشتا ہما نام نہادیں قوم پرستاں۔ آ کہ ساحل ءُ وسائل ءِ گپا جناں، آ کہ گوشاں کہ بیائے ساحل، ما بلوچ ءِ ساحل ءُ وسائل ءَ رکیناں۔ بلوچ ءِ سور ءُ بلوچ ءِ زمین صرف اور صرف بلوچ ءِ نشتگیں پسگانی زندگی ایں۔ تو کہ بلوچ ءِ نسل کشی ءُ چکچینی ءِ خلاف در نیاتکے، گڑا تئی سرا، تئی سیاست ءِ سرا بھی بلوچ مرچی لعنت گوشیت۔ تو کہ مرچی ہمے چکچینی ءُ ہمے لاشانی سرا روئے ءُ وتی واسطہ دو ووٹ زورے ءُ وتی واسطہ مفاد زورے، گڑا ما ترا گوشیں کہ تو بلوچ ءِ مستریں دشمن ئے۔ مرچی بلوچ ءَ را وتی دشمن سک ہورتی ءِ سرا چارگی کہ کئے۔ ءُ مرچی مارا ءُ شمارا وتی لاش کل کنگی نیاں۔ آرگی ایں، آرگی ایں۔ ناکو مہراب ءَ را انصاف نہ رست۔ ہمے عدالت ءَ گو کہ ما شمارا انصاف دئیں، بلے آئی ءَ را انصاف نہ رست۔ آ پیریں کماش وتی درتگیں پچ، وتی درتگیں چپلانی گوما ادا اتک اوشتات۔ ادا نشت، تا 10 روچ نشت۔ آ نشت چے وجہ شے کہ شمارا ءُ مارا احساس بدلائینیت کہ ما غلام ایں۔ اصل راستی ہمیش ایں، ما غلام ایں۔ ءُ غلام ہر زند نہ بیت۔ غلام کدی زندگی ءِ بابت ءَ رحم ءِ امید نہ کنت۔ اے ریاست اش کہ ما